مٺي شهر لڳ ڳوٺ موکار جوڻيجو. هن ڳوٺ ۾ اسان جو هڪڙو انتهائي باذوق دوست آهي غلام رحيم جوڻيجو. پاڻ ادب سان چاهه رکندڙ، شاعري جو خاص طور تي شوق رکندڙ ۽ گڏوگڏ هن ڳوٺ ۾ سندس محبتن کي پسڻ جي لاء جڏهن به وڃو ته اتي توهان کي هن دوست جي آباد ڪيل هڪ لائبرري به ملندي جنهن ۾ الاهي سارا ڪتاب جن جو مطالعو ڪرڻ جي لاء ۽ حقيقت ۾ اها سٺي ڳالهه آهي هن جديد دور ۾ جتي ماڻهو خاص طور تي انٽرنيٽ سان سلهاڙجي ڪتابن کان گهڻو پري ٿي ويا آهن اتي غلام رحيم جوڻيجو اڃا به ڪتابن کي آباد ڪري دوستن کي خوشبو ڀريا احساس ارپي ٿو. پاڻ محبوب درس جو نظم هڪڙو چونڊي موڪليو اٿن. محبوب نالو ئي مٺو آهي ان ڪري محبوب درس اسان جي ڀاء کي آئون ڪڏهن ڪڏهن پيار مان نالي مٺو درس به سڏيندو آهيان. ته جي ها، محبوب درس جو نظم آهي غلام رحيم جوڻيجي جو انتخاب. چيائين هاڻ ملنداسين جڏهن باغن ۾ گل ٽڙندا. چيائين هاڻ ملنداسين جڏهن باغن ۾ گل ٽڙندا، هوائن ۾ ذڪر ڇڙندا، پکي ٻوليون ٻرائيندا، سرن سان گيت ڳائيندا، سموري سنڌ ۾ هوندي سٺي سرهاڻ ملنداسين، چيائين هاڻ ملنداسين، صفا پڪ ڄاڻ ملنداسين. قرارن سان ڪليون نچنديون، نهارن سان وليون نچنديون، سهارن سان سڳيون نچنديون، ملهارن سان مڳيون نچنديون، کٿوري ٿي پرين پوندو هي کارو ڇاڻ ملنداسين، چيائين هاڻ ملنداسين، صفا پڪ ڄاڻ ملنداسين. اڃا ڪاڙها جهڪا آهن. اڃا ڪاڙها جهڪا آهن، وري پيرون پڪا آهن، نمن ۾ ٻور جي موسم، پڇي ٿي پور جي موسم، هڳائن جي هندوري ۾ ڇڏي ڇڪتاڻ ملنداسين، چيائين هاڻ ملنداسين، پرين پڪ ڄاڻ ملنداسين. ننگر پاسي نچي ڳائي، روهيڙن سان رچي ڳائي، ملي مرڪي اچي ڳائي، سڱر ڇانگي سچي ڳائي، ڳلين سان گڏ ڀلي ڳائي، ڳيا ڳاڙهاڻ ملنداسين، چيائين هاڻ ملنداسين، پرين پڪ ڄاڻ ملنداسين، وفائن جا وڳر ورندا، ڏيئا ميلاپ جا مرندا. وفائن جا وڳر ورندا، ڏيئا ميلاپ جا ٻرندا، نياپا هي نظم ٿيندا، هميشھ لاء غم ويندا. جتان کان ڌار ٿيا هئاسين، اتي ئي پاڻ ملنداسين، چيائين هاڻ ملنداسين. پرين پڪ ڄاڻ ملنداسين، چيائين پاڻ ملنداسين، پرين پڪ ڄاڻ ملنداسين.